كربيني تسوي نديت خبرني إرتراس كم يجيركم يخم تسووا كم يجيركم يخم تسنكلوا نعب أحوات أبزن الزارة من دو سلزي أبزي أزربازي اللاتنا بتعميد حمم بتعميد سمعك بتعمي بكا زحمم بكا بتعمي إرترا ونتكا زفن فن ني إثيوبيا كتورنا إثيوبيا كوكب المتنة إثيوبيا يكونن جبوتي تمساك قداينا خدكون أيتخلني دحرج قلت سجيرة خنقرأكم دو قداينا خدكون أيتخلني زي إرترا بكا قداينا كتكون أيتخلني مكنياتهم إذا بس ترديكم على إرترا سبج أمالقة من أسيات وديئة ترديكم على هنساب من أسيات وديئة أب جبسي أوداتي دفروا له تباهي الكابل زيادة حجة إرترانا أنا تخبرنا زيادة نحنا كو تقادل تخنص أرفهم كلنا ترديكم على صلينا يوم ما يكون قبرومي تمالي زي عينا صورتي زي حفتنا أبتمكل غال كلاس عويرة نزيادة تخون إرترا نزيادة زي تحكم إرترا انتهي أمسيلي صفرايد سدلا سوري هاوي اندحرالو بيتسابي اندحرالو يكوصو يدفتنان قلت سجيرة نقرأكم أنا حصوت هيفلتري سلزي هزب إرترا حسب قولي حبل عين هاكفت برازر هزبن دا تودعك إثيوبيا كتورني عيلك كي تبقس حاول اندحرالك بإرترا أوصايو هافتخا مكلخا اندحرالك أوصايا نزا إرترا نحنا عين غف إثيوبيايان كنقرأكم أب جبسي اتزحزن رأيومو اتزحزن منقست إرترا نتيوما أوزلو أب جبس دلو إرتراويان غيركا كوفا بلو ميدبل دلو قلت غير هنقرأكم دليتكم قبروهم يمدبلو دلو إمباسي إرترا بلكالو إمباسي إرتراسي نزيوم من إساياتا بومن عديوم دسو قولقوت دك 10 منقست إرترا حليفو هيبوهم علو بلو كنقرأكم بمن بجبساويان كجبروا إزيد حزني إزيد حفري يحوات إزيد حفريو كتزارو غمان بتعمي بكا دساق كاي بتعمي بكا نفس خاسيب لكالو كزف دبلكايزي إثيوبياويان هذا إثيوبياوي كتنكف عين دلنينا إلوم إمباس خيرهم كابت أسر بيتاو تشيوه سودان كمو إرترا تخدكا أسكت أبز دمبا أبز تيك توك إرترا دحن واي بهالالو أنت إرترا حوي دي تخبر إرترا حفتي دي تخبر إرترا حسبوا محوات حسبوا كم سبس حسب برازر أبزي كنقركا حوا زي بالله بإرترا حفتا زي بالله إرترا كمون دما دك زي بالله إرترا تردي كالو أبز مسي أنت يتبلكا هاجر كان دحنا لنا إثيوبيا كتورر يا ترديكم علو ببارنت أصابو يقاتنا كاب هاجرنا ببارنت يدبلك علو بكالك يمسلكا ببارنت كم قشاشا دربياتنا أبوتاتنا عينهم سم كيبلو حقومن اقرومن تمليطهم زمصوا هاجر بلك علو هذا بس ود شار مطا إساياس أفوركن مسلاتون كمون تقادا لا يدبال إذ بس جاي تقادا لا تاجروا هاجرنا يتفوالو من سياتنا أفقدو ليبياتات أفقدو جلساتات يدفروا إمباس انتا يقبرالو إمباسي برازر قلت غير الزار إمباس انتا يقبرالو إثيوبياويان كوينكم تدخونو إرتراويان جن ما نمسب عيمتهم كفكم بلو قلت غير رح نقرأكم إرتراو سلازخونكم زغلو قفعي دبس حكم دلو بمن بازي منقسي إرترا دبال بناتوي بكالك يمسكا برازر سلازي إثيوبيا زي تربح اندابلنايا ترديكم علو إثيوبيا كتوركا يامو إرترا دحن إرترا كنقرأكم قلت غير خنقرأكم تتكملكا كم كوندوم تدربيكا دما إرترا قلت غير خنقرأكم كم كوندوم تتكيما تدربيكا زي أنا نفلت كابزيات مال عين سورتي أب مكل خال كلا غازاتيوا ترديكم علو كم زدو خونتي مانا حقي زوا اندحريلنا ما نمدح حقزاي سب يلن أب إرترا يدبلدلو منقست إرترا قوحفا بيلوا تتكي ملكي أمو سيستر كيد اللي يلوا قلت غيرنا نزار حجي أبدق عالم مسياد ما ببعال مونيكا تبهالن ليون دبهالون
متصاوت خوينا زاوي حفتنا زي حفتنا كنقركم زي قوال زي ببوا سروتايا بدي ادما حماسي نيتي قلت غير نقركم نزي قوال زي مولو حزب ኤርትራ كحجز ادغبو ازيا مونيكا تبحال سبيتي عباي سبيتي ጎንደራዊት ታይ ትገብራል ተብጠልጠላ ሓንቲ ጽሪቲ ኤርትራዊት ከማይ ንሃገራሲ ከተገልግል አገልግል አበርኪታ አብሰራዊት ከላ ዘዓወረት ሓፍትና ታይ ገብርዋል አብዝ መጻወት ጢባጥ ይቤት ጻወቱላ ጢባጥ ይቤ ተረዲካሎ ስለዚህ የህዋት ሓንቲ ነገር ከነግረኩም ንሕና ደይ ንፈልጣ ኤርትራ አላ ማለት እዩ ንሕና ደይ ንፈልጣ ኤርትራ ተሰሪሓላ ማለት እዩ ምክንያቱም አብ ኤርትራ ከይትካይ ትኸብርኒ ክትዛረብ መሰለ ይብልካል ካብ ሃገርካ ክትወፅእ ጥራሕ ይድፍቀደካ እምበር ድሌትካ ክትዛረብ መሰለ ይብልካል ኢትዮጵያ ትሰግር መከራ ትረክብ ሱዳን ትኸይድ መከራኻ ትጸግብ ሊቢያ ትኸይድ መከራኻ ትጸግብ ኤርትራው ግብፅ ትኸይድ ካብ ዋልድ ሓሊፎም አወዳት ክድፈሩ በሉ ጀሚሮ አወዳት ጹርያት አወዳት ናዕሽቱ ቆልዑት በዚዮም ነፋጣት ግብፃውያን ክድፈሩ ጀሚሮ ታይ ትገብራለህ ሕጂ እዚ ሁሉ ሱዳናዊ አው ተአሲሩ በሐፈሹ ተአሲሮም ከለው እቲዮም ሱዳናውያን መንግስት መጽ ያውጽዎ እቲዮም ኢትዮጵያውያን መንግስት መጽ ያውጽዎ ናይ ኤርትራ ግን እንታይ ብለካ ኣብዚ መጽ እንታይ ብለካ ህዝብኻ ከተድሕን ዘይትኽእል ኤርትራ ግን አድሕና ይብለካ ኣብዚ መጽ ስለዚ ኣብዛ ቲክቶክ ግልጽ ጌራ ክነግረኩም ኣብዛ ቲክቶክ አቦኻ ደይብልካ አዴኻ ደይብልካ ወይም ድማ ተረዲካሉ ሕዋትካ ደይብልካ ሰባት ኣብዚ እንዳመጽኻ ኤርትራ ንድሕና አይትበለና ከይትብለን ዋላ ንህዝብ ኤርትራ ከይትብሎ ኢሳይያስ ክነግረኩም ኢሳይያስ ካብ ቀደሙ ኢትዮጵያ በጣም ይደፍቀራ ግልጽ ጌራ ክነግረኩም ኢሳይያስ ክነግረኩም ናይ ኢትዮጵያ ነገር እንድሕር ተላኢልዎ አይኮነን ስኑ ማዕኮሩ ይድስሐቅ ተወዲያ ስለዚ ንሕና ሃገር ክንስና ከም ክልሊና ምስኦም ንማገደለና በጣም እኮ ይድገርመካ ሃደ ኢትዮጵያው መጽዩሲ ሃገር ተአክል ሒዝና ሱዳናውያን በሱዳናውያን ዳሞ ኢትዮጵያ እንደይዛረቡ ሕዋት ሃገር እኮ ሱዳን ምስ ጅቡቲ ዛኒሽ ከማን ክዛረቡ አይክእሉኒ ንምንታይ መሲልካ ክብሮምን ክብራን ተዓቃቂሎም ይምድኸዱ ተረዲካሉ ንሕና ግን ከም ክልል ከም 14 ክፍለ ሃገር ናይቲ ኢትዮጵያ ከም ኮይና ምስኦም ንዛረባለና በጣም ይዝገር ባዕልናስ ኢድና ንህቦም አለና ነዚኦም ኢትዮጵያን ስለዚ እዚ ሰብዚ ንባዕሉ ኮንፊደንስ ይብሉና ኣብ ቲክቶክ ደሎሰ ክምዋገት ይሉስ ምስትዮም ኢትዮጵያን ይድኸይ ንምንታይ መሲልኩም ኢትዮጵያ ምዃን ደስ ድብሎ ሰብ አው ኸይዱ ምሶም ድማጎት ተወዲያ ሕጂ ግን እዚ ድግበር ደሎ ራእዩ እቲ ዝግበር ደሎ አስተብህል መንእሰይ ኤርትራ ንሕና ኣብዛ ሰዓት እዚያ ግልጽ ጌራ ክነግረኩም ንኤርትራ ከነድሕን አይንደልን ኢና 4 ነጥቢ አይንደልን ምክንያቱም ኤርትራ ንዓይ አይትጣበቀለኝ አው ደሎ መንግስቲ አነ ክጠፋአሉ አነ ክስዋአሉ አነ ድሌቱ ክንክገብረን ደአሉ እምበር ዝደሌኒ ክነግረኩም ንክነብርን ሓሚመን ክሕክመንን ዝደሊ መንግስት አይኮነን ስለዚ ሕጂ መንእሰይ ድኾንካ ሰብ ብዛዕባ ኢትዮጵያን መጽዮም ክንጎርጡኻ እንድሕሪሎምኻ መርሓባ ድሌትኩም ግበሩ በልዎ ተወዲያ ንሕና ኢትዮጵያን ኮይና ተንኸውን ኣብ ሊቢያ ኣብዚ ግብፅ ድብሃል ንባዕሉሲ በቃ ሕማ አይመረኸብና መወፃና ነርና ግልጽ ጌራ ከነግረኩም መወፃና ነርና ሕጂ ግን ኤርትራውያን ብምዃንና ግፍዒ ይወስድናሉ ግፍዒ ይረኽበናሉ ተረዲኩም አሉ ማንም ሰብ ዝጣበቀሉ ሰብ የለን ይበላሉ ኤርትራ ተማለብ ቲክቶካት ይዛረቡ ነይሩ ኣብዚ ሓሳዊ ህዝቢ ይደሎ ብዚ ኣብዚ ቲክቶክ እዚ ሓሰውቲ ለቕባጣት በዓልዮን ሪኢኹሞም እንድሕር ኮይንኩም ነዚያ ጓል እዚያ ከይትሕግዝ ገዛ ክፈት ኢሎም ንሞኒካ ዘማኸሩ ሰባት እዮም እዚያ ክነግረኩም ንሃገር አይና ዝነቆረት ጓል አንስተይቲ ንከይትሕገዝ ገዛ ከፊታ ወርቅዶ እዚኦም እዮም ሓሳዳት እዚኦም ስለዚ ሕዋት ግልጽ ጌራ ክነግረኩም ኣብዚያ ሚድያ ኢትዮጵያ ክትጎብጠና ኢትዮጵያ ክትወረና ኢሉ ንድመጽካ ሰብ ፋክ ትውረር በሎ ግልጽ ጌራ ክነግረኩም ፋክ ትውረር ትማሊ ንኢትዮጵያን አነ እንዳ ቴዲ አዋሳ ከአቱ ይሄጅ
كأتوي سبنتي كريكة كأتوي وأبا أتين تاي كم دبل كريكة يبلكالو أنا قلت إجيرة خنقركا قلت إجيرة كي تقولي ولا تردي كالو من دق لحس قد يكون تمالي نوياري حقي زنايا هاجرارك كيم ناياينا اندهر إثيوبيا نفعت كوينكم دما نزمن أسيت حاسبولو اندهر كوينكم نزي منقس زي بحابار قمت إلنا هاجرنا أركبونا خنبلومينا يس كموينا بس هنا مكنياتهم إذا بس أرقيت منقستي نهزبي حالي اللي فلتن نهزبنا لكالوه كالي اللورينا يوين فلتن سلزي كلها كهزبي إرترا عينها كفت أب إرترا حما رغيبو زحوي سبيلا أب إرترا سنكيلو صبو نجر تجبردو سبيلا أب إرترا تسويو بعصو تسوي ميلو أبزين كل تعامت تسوي حواتنا كنجروم كمان أي كعلن سلزي ود زي جاي كونن أب تا إرترا دلو ود زي جاي كونن سابس كايت صوتولو نزي كومن دلو أزيام حوات أب جبس دلوسي مع كورن ترويم بيبالالو أودات كاو أنتي قلت غيرنا دي زاربو معات حمام ود حمام ترديكم قالو اكسبير دخونو معات يميلو مخ بمنقص إيرتراي بمانم كي مسلكا السو زم حلالفوكو ملكتكو يمسوم دفرو خادلو السوكو زيغاتاتو عقيبو تتخون زيغاتاتو فاتي تزخون بلكالو ما نمسب اي متدفرن بلكالو ما نمسب إذا بس كوفيلو شيء إيجيبتاوسي إيرتراو كدفر بيناي مورال بيناي معنطو ترديكم قالو سلازي فرع غير ودلو زمص منغسناتناي فرع غير ودلو زمنغسي زي نمن اسيات ناتنا يوم سلازي كنغركم حوات حنت ماراጭ አላትኩም ኢትዮጵያ ክትወረና መጽያ እንደ ኩስሙ በሉ በቃ ተወዲያ ኩስሙ ጉዳይና አይኮነ ኩስሙ ጉዳይና አይኮነ እዚያ ኤርትራ እዚያ ተረዲካሎ ዘይት ሕክመን ክስዋ አኸለሁ ዘይት خبرني ኤርትራ እንድሕር ኮይና ኢትዮጵያ አይኮነን ሶማል መጽያ ተወረራ ጉዳይና አይተውን በቃ አነ ህዝበይ ዘገድሰኒ ልዕል ማንም ይድብለኩም ደሎ ህዝበይ ዘገድሰኒ በቃ እዝመን እሰይዚ አይኑ ከይከፈተ ተረዲኩማሎ በማንም ጀለበያ ድክደን ብጽ ተረዲካሎ እስላማይ ከግበር ከሎ በጣም ይዝገርመካ هذا إثيوبيا تدفيرو كتمصال لا يتخلنيها هذا إثيوبياوي هذا سوداناوي أبجبس تدفيرو كتمص يتخلنيها تودي زي أناتو زي أبد إرتراوي كبير إرتراوي دي اندا تبهاده جن أبز الجهارلكا كندي بس أدك بس جن أبز يصاوتله دم بفتحه وينامسي بقى إرترا بإثيوبيا كتورر يامو كم زي بلكا دربات وداقات أبز ساعات زي كنقركا أبن داتي دي أواسا كأوتي بلكالو أنا قلت صغيرة مش زي بوليتيكا شلالي ديونيرا حمسا جزي دي سدلي نعاي بلكالو كيد حتتو كاب إيرتراين نمن تسجع نايمن زربا يفرحكا كيد كحتتو نايمي كي خبلكاي قلت صغيرة خنقركا أنا أي مساجن اللوم النيرة حجيجن كنقركا قلت صغيرة خنقرومي بكا بحبار كوينكم أدحنونا حزبنا يدفرالو حزبنا يسوالو حزبنا يسنكلالو حزبنا ترديكم على تمالي إثيوبيا أدحنا كومينا لوم دمنا أنا كتدحنونا مسانا سرحوه نبلومينا قلت غير خنقركم شانتاي كتب لنيها كريكه شانتاي كتملس ليها كريكه شوسي انت الكا كتملس ليها نمي كيب لك كريكه شو تالكا هم تملس لي انتم بس ابس كنقركم بقى توارينا باخ بقى ناشط اوداتنا اواليدو مدفار تجميرو بمن اتا بتام كو يدغرمك كمي عينت منغس يزلنا ايدون كمي عينت بصباص دخونه منغس يدلنا كردان كمان ايكل እዚ ተጋዳላይ ዝባል ታዲያ ተምጽትኽል ታይከተ ምጽህ ብለ ይዲቅ አላዘር ተረዲካሉ እዚ በስባስ ተጋዳላይ ወዲ 80 ወዲ 90 ኮይኑ ሲብለካሉ ታይከምጽ ዝኽል እዚ በስባሳ እዚ ቆርበቱ ጨናዊ ቁማል ሒዙ ካብ ገሊ ሒዝና ድመጸ ቁማል ክንድገደ ደኹን ቁማል ሒዙ ንመጸ በስባሳ ስለዚ እዚዩ ኤርትራ ዘዋርዳ ደሉ እዚ ተጋዳላይ ዝባል
እዚ ተጋዳላይ ዝበሃል እዚ እዚኦም ናይ ቀደም ብፍላይ እዚኦም ጀጋኑ ድበሃሉ ስዋኣት እዮም ጀጋኑ ድበሃሉ ስዋኣት እዮም ህልውና አይ ጅግና ኮይኑ ይፈልጠን ብፍላይ ተጋዳላይ አገልግሎት መስኪን እዚ መንደላይ ዝበሃል መስኪን እዚ ተጋዳላይ ዝበሃል ግን ብለካለሁ ተጋዳላይ ዝበሃል ግን እዚ ቆርበቱ እስትኽ ተረዲኩም አሉ እሱ ይተጻዊትላን እዚ ሀገር እዚያ ንመንእሰያትና አባሪሩ ናይ ዓረም መጻወት ድገብሮም ደሎ እሱ እዚ ተጋዳላይ ዝበሃል ተጋዳላይ ዳር ሕጂ አይከብርኒ ኢለኩም የቀድመ ሕጂ ተጋዳላይ አይከብርን እዩ የስ አይከብርኒ ግልጽ ገይረ ይነግረኩም አይከብርን እዩ ዘይከብረሉ ምኽንያት ድማ ንነፍሰይ ይጣዓመኒ ኢሉ ንነፍሰይ ይጣዓመኒ አመን እሰያት ምብራር አመን እሰያት ምስዋዕ ተራለዎ ኣብ ግብፂ ማዓኮሮም ተደፊሮም ደለው ኤርትራውያን አወዳት ብሰንክ ተጋዳላይ እዮም ብሰንክ ተጋዳላይ ንመሪኻ ኣብዚያ ሕጂ በሮሮ ክትብለሉ ንመሪኹም ሕጂ ሓፍሓፍ ክትብልሉ እስኹም መሪኹም እንታይወት ኢኹም ድሕሪ ሕጂ ክነግረኩም ኤርትራ ንህዝባ ዘይተድሕን እንድሕር ኮይና ብጎረቤት ተመሓደር ተወድያ ብጎረቤት ተመሓደር ነብሳ ዘይትኸድ ዋላ በዓል አሜሪካ ከመይ ትሰርሑ ደሎ በቃ አለቀ መንእሰያቱ ጉሒፉ ተረዲካሉ ኖ አክብራ ንኤርትራ ተንከባኸባ ንኤርትራ ሃድነታ ከም ዝግባ ናትንና የቆሻሻ ልጅ አነ ክነግረካ ኤርትራ ተኽብረን እንድሕር ኮይና ደኽብራ ግልጽ ገይረ ክነግረኩም በዚ መንግስት እዚ ግን ተዋሪድና እምበር ሓንቲ መዓልቲ ከቢርና ይንፈልጥ ሓንቲ ሰከንድ ስለዚ ሕጅም ኣብ ግብፂ ክነግረኩም ኣብ ግብፂ ኮነ ኢሉ ኢሳያስ አፈወርቂ ማዓኮሮም ድማ ንክንስንክለላ ጥራሕ ዘድል እንድሕር ኮይኑ ነወይ ያ አይከውንዩ ዘይተርባሓኒ ነገር ክግበር አይደልን እየ የስ ብትኽክል ብጣዕሚ ዝሕምም በዓል ሊዮን ትማልሲ ገዝኦም ከፊቶምሲ ንሓደ ካብ ግብፂ ድመፀ ሰብሲ የዛርብዎ ነይሮም ካብ ግብፂ ድዩ ካብ ገለ እዚኦም ንባዕሎም ንሓንቲ ሓፍቶም ተረዲኩም ኣሎ ጊፍት ኣይተሓቡ ገንዘብ ኣይተሓቡ ንሃገር ኢላ ዝዓወረት ጓል ኣንስተይቲ ንሃገር ኢላ ይወላችሁ ዝዓወረት ጓል ኣንስተይቲ ክነግረኩም ኣይተሓግዝዋ እንዳበለ ምስ ሞኒካ ድሰብኽ ዝነበረ ሰብ ሓላይ ናይ ህዝቢ ኤርትራ ኮይኑ መፅዩ እንታይ ብላ ኣሎ ሕጂ ሓላይ ናይ ህዝቢ ኤርትራ ኮይኑ መፅዩሲ እንታይ ድብለካ ደሉ ኖ እዚኦም ኣብ ግብፂ ደሎ ኣሕዋትናሲ በዚ ድማ ኣቦታትና ሃገራውያን እዮም ኣቦታትና እኮ ከምዚኦም እንዳበሉ ድማ ይጃሃሩልካ ስለዚ ያህዋት ግልጽ ገይረ ክነግረኩም ኣነ እዛ ሃገር እዚኣ እንታይ ገይራትለ ሶሪ ወይ እንታይ ገይራትሎም ያነቶም ብቅድም ተቀለሱ ሰባት ኣብዚ ንዛረብ ቀንዲ ድማ ንመንእሰይ ዘገድሶ ዝዘረባዚ ንመንእሰይ ቀጻሊ እንዳወጻኹ ድዛረበልኩም ደለኹ ንኹም ንምሕጓስ ኣይኮነን ማንም ተሓጎስ ኣይትተሓጎስ ጉዳይ ኮይንካ ይትፈልጥ ክነግረካ ኣነ ግን በዚ ህዝብ እዚ ቀጻሊ ድዛረብ ደለኹ ስለ ድሕመኒ ውሽጠይ ስለዝትንከፊ ተረዲኩም ኣሎ ስለዝትንከፊ ውሽጠይ ስለዝትንከፊ ተረዲኩም ኣሎ ስለዚ ሕጅም ኣብ ግብፂ ማዓት ንኣሽቱ ቆልዑ ተደፊሮም ይበሃላሉ መን ይተሓታት እዩ መን ይኸ ድምፂ ድኾኖ ድምፂ ንምንታይ ደይትኾንዎም ድምፂ ደይትኾኖ ኣየ ድምፂ ደይትኾንዎም ጥራሕ ይዘረባ ድዝረብ መንግስቲ ኤርትራ ክገብር ተዝደሊ ነይሩ ቀልጢፉ ምገበረ ነይሩ እዚ በስባስ መንግስቲ ግን አይደለም ኤርትራው ክጠፋሉ እንዲ ዝደሊ ብራዘር ኤርትራው ክጠፋሉ ኮመንት ክፈትዎ ሕጂ ማንም ሰከ ያጾ አነ ጉዳይ ኮነ ታብታብ ይጎራ ይጎር ጉዳይ ኮነ አነ መልእክተይ ጥራሕ ይደገድሰኒ ክፈትዎ ኮመንት ይስምዑ ንክሰምዑ ይደለም በር አነ ድሌቶም ይግበሩ ተደልዮም ሕልና ሓልይዎም ብዛዕባ ሕዋቶም ኢና ንዛረብ ደለና ታብታብ ይጎሩ ብዛዕባ ጉዳይ ኮነ አነ ከነገረኩም ባይዘው ይወላችሁ አነ ማንም ሰብ ኣብዚ ቲክቶክ እዚ ኤርትራ ንምድሓን ይሉ ከይዛረብ ግልጽ ገይረ ክነግረኩም መንእሰያት አስቅጥ አብል ከይትዛረብ ኖ ተደፊራ በኢትዮጵያን ክደፍሩ ወያም ገለ እንድሕር መጽካ ኪዳ ድሕና ኤርትራ ኸይድካ በልዎ የስ ከይድካ ኤርትራ ድሕና በልዎ ኒንቲ ኤርትራ ኢኻ ተድሕን ሶሪ ኒንቲ ኤርትራ ተድሕን ብባርነት ወፂና ይበሃል ካብ ባርነት ላዕሊ እንዳሕለፍና ህይወትናሲ ክነግረኩም ኒንቲ ኤርትራ ያነ ደድሕን ግልጽ ገይረኒ እንደው ንዛረብ
نينتي إرتراين عن دحين نتا زي تخبرنا نزا زي تخبرنا زي تخبرنا إرترا كان دحين كنسحق راح يدلنا برازر كنسحق راح يدلك بوش تخاجن حروريخا فلتي تردي كالو سلازي إذا قداي زي بعتوب انتاي دبهال دلو ولا تيوم تقام تدبهالو سي نزي نجر زي تعقولو بك لك نزي نجر بعد سلطنة بعلهم سحق ده في المخاني سعرو يمدلو بايزول أما قد يمدلو بعد تليون مسوم يعللالو ترديكم قالو اتدن بفتح دبهال مكو قالو يلنكو ايردا كان يلن قالون سي ايردا كان على بابو زطفوي على بابو زطفو دم بتعامو تري الله خبزي قال لك انت هيدب لك انا كو ارتو هاغراوي ይላል ወላሂ ቆሻሻነት ወራዳነት ካብዚ ይጀምር ካብዚ እኮ ይጀምር ቆሻሻነትን ወራዳነትን እዚ የቢ ስለዚህ ሕጅም ንብለካለና ሕጅም ጽባህም ማንም ሰብ ኢትዮጵያዊ መጽዩ ሀገርካ ክንወረካ እንድሕሪልካ ጉዳይ አይኮነን በሎ መንእሰይ አለቀ አብ ከምዚ አነ ድሰርሕጂ ጉዳይ አይኮነን በሎ ንምንታይ መሲልኩም ክንደሻ ተጣቢቅና አነ 6 ዓመት በዛ ኤርትራ ዚያሲ ሞኺለ በዛ ኤርትራ خبل ምሶም ክንጸራረፍ ምሶም ክንረዳዳ ምሶም ክንምልስ ትንፋስና ወጪ ሓንቲ ሰከንድ ሓልያት ላይ ይትፈልጥ ኤርትራ ትባል ሓልያት ላይ ይትፈልጥ ተረዲኩም አለ ሓልያት ላይ አይትፈልጥ ስለዚህ ዘይት ሓለ ኢለ ኤርትራሲ አነ ክስዋ አላ ወይ ክሰብከላ ወይ አጆኻ ሀገረ ይበል ክብላ አይንብልን ሕጂ ካለ ታሪክ ፍጸም ይሕዋት ካለ ታሪክ ሰምዑ ካለ ታሪክ ሲ አብዚ ቲክቶክ ክሰምዑ ይኹም ፓወረይ ክትሪዎ ይኹም ሾ ናቴ ፓወር ክትሪዎ ይኹም ሾ ነቲ መንግስት ደጊፍካ አዘዘፍ ትብል ደለኻ ራእይኒ ተመልከተን ንብለካለሁ ንምንታይ መሲልካ አቱም ጩፍሉቃት መሰልኩም ሓቲትኩም ተትኾኑ ከማን አትሊስት ተረዲኩም አሎ አይም ተዛረብናዮም ነርና መሰልካ ክትሓት ዘይትኽእል ድርባይ ትውልድ ግን ክነግረካ ህዝብና ብሰንካ ጠፋ አይኮነን ተወዲያ ጽባሕ ንጎ ድማ ድሕርዚ መስዋዕቲ ተዓሪቅና እዮም ድብሉኻ ስለዚህ የሕዋትካ ኩላትካ ሰሓብ ይህድም ካብ ባንክ ተለቂሕካ ካብ ናይ ዓለማት ባንክ ተለቂሕካ ተረዲካ ኣሎ ሓውኻ ውፅእ ኣነ ግልፂ ገይረ ንመዕደኩም ደለኹ ሓውኹም ይውፅእ ኣድሕኑ በቃ ተወዲያ ውፃእ በልዎ ተለቂሕካ ገንዘብ ካብ ድራር ናይ ማንም ድኸውን እሞ ከዓ ክብሪ ደይብሉ ኣሰዋዋዓ ደይትንገረሉ ኣሰዋዋዓ ካብ ትንገር ጽባሕ ንጎ ደንብ ንብዓት ካብ ትነብዕ ንዓይ ከይትዝክረኒ ሾ ሚኪኮ ከምዚ ብለና ነይሩ እዚያ ገንዘብ ከላትንስ ሓወይ ከድሕናይ ከኣልኩን ነይረ ሓወይ ግን ተሰዊኢኒ ከይትብለኒ ዳሕራይ ግልፂ ገይረ ክነግረካ ኣነ ፒውር ድኾነ ሚሴጅ የደመሓላልፍ ደለኹ ምክንያቱም ኣብ ግብፂ የሕዋትካ እንዳተደፈሩ ኣወዳት ክንደይ ይግስርጦ እዚኦም ሙስሊም አይዶኖ ብጣዕሚ ዝገርመካ ኸማ ብጣዕሚ ጉስሩጣት ብጣዕሚ ይደሕዝን ክሰምዖ ብጣዕሚ ዘሳቅቕ ኣብ ታሪክ ኤርትራ ማዕኮሩ ዝተደፈረ ኤርትራዊ የለን ስማዕ ሕጂ ኣብ ባርነት ዋላ ከለና ብለካለሁ ማዕኮሩ ዝተደፈረ ኤርትራዊ የለን እዚያ ተኣምነላ እመን ዘይተኣምን እንድሕር ኮይንካ ድማ ተዛረብ የስ ሕጂ ታሪክና ንለካ ከምዚ ኮይኑሎ ትውልድና ኣብ ሃገሩ ክንድነብር ኣብ ሰብ ሃገር ኮይኑ ሰብ ይደፍረሎ ሰብ ይሃርመሎ ሰብ ይሰንክለሎ ሰብ ይደፍረሎ እዚ ኤርትራውነት ሕጂ ኤርትራ እንዳበልካ ድማ ኪድ ይብለካ ኣብዚ ኤርትራ ብኢትዮጵያ ክትወረርያሞ ኣቋርፁ ድሕሪ ሕጂ ኣብ እንዳ ኢትዮጵያን ኣቲኹም ከማን ተረዲኩም ኣሎ ብዛባ እዚ ሃገር እዚያ ድሕልቕ ሰብ ክነግረካ ዝተዋረደ ጥራሕ ንሕና ግን ከነጋልፅ ኢና ተወዲዕ ባንዳበል ገለበል ኣይምልከተንኒ መስምዐይ ጡጥ የስ መስምዐይ ጡጥ ትፈልድ ኢኻ ጡጥ ነዚ ህዝቢ እዚ ይውልህ መስዋዕቲ ንፅጉማት ንብዱላት ንሽጉራት የሕዋተይ ድምፂ ክኸውን ኣነ ክህረመሎም ይብለካሎ ኣነ ክህረመሎም ሓደ ግን እንዳ ኢትዮጵያውያን ኣትዩ ድዛረብ ሰብ ከድሕና ኣይክእልኒ ኤርትራ ግልፂ ገይረ ክነግረኩም ከድሕና ኣይክእልኒ ኤርትራ ፅቡቅ ኣሎ ኤርትራ በቅእሳር
زيغاتات مبرار سلزغونة ادقفو اللهو إليو نيتوبيان كندحنا لنا كاب إيتوبيا قد يكونن بقى توديا أنا كأيح مسمر علني تردي كالو من إسي عبزت أفعالو ساعات سق زبد سب كوينو عيرائنني توديا حجي ما أبقبسي سب يودع اللو تباهيلو سبسي هيوتوسي يكفل اللو يبحل اللو سبسي كاب سبنتو حاليفوس بقى نفسه يدفر اللو تبحل الله تيحاتب الله منقستي علنا خنبل الحجي نحنا إيرتراي منقستي بلان منقستي لنا منيا دي يا معلن منقستي لنا منقستي يبلنان قلت غيري نقركها منقستي يبلنان نحنا إيرتراويان منقستي يبلنان دي صوت الله منقستي يبلنان منقست تزهلو تردي كالو هذا إيرتراوي صفر غبانا يمتهارم يس منقست دبالي تقوم باحي دخونا منقستي زلو أب إيرترا تقوم باحي دخونا منقستالو يس تقوم باحي نمن بزي قدس توديا إيتوبيان مع كورو ديم دفيرومو سوداناويان دوم نعم مع كورو دفيرومو نعم ترح يدح حقز أيقر مكوب نزيقاتاتو حاسيو يفلتن نزيقاتاتو حقيزو يفلتن نمن يدح حقز سوداناويان هو يحواتنا يخم هو سلازي السخم أبد غونا ريفيجن بوتات وهيبكم أي تنبرون يخم أبقزا وشت يخم تنبرو ترديكم على أبقزا وشت أنا يخم تنبرو يحواتنا يخم إيرتراوي أب سودان خيد كالوغن أب برخاتات يزدربا أيقرمكم دو جي ميكي أدحنا قبلني بينا يمورالو ميكي حقزا إيرترا تدفرالو قبلني خلص بينا يمورالو بينا يبقعت بينا يحالويت ترديكم على سلازي إيرتراوي حسب كلتا قزي حسب نحواتكا دمص مخان ايتا قوارц إيرتراني مدحاني الكاقن صفرخا يسدد قلت غير ينقركم على صفرهم كي تسدو إيتوبيان كتوركا سودان كتوركا كمون جيبوتي كتوركا اندهر تبايلكا قدا يكونن بلو منسي قدا يكونن بلو أبوتاتكا نكمزة عينت علامة يكونن تقاليسو أبوتاتكا نكمزة عينت نقرا يكونن تقاليسو يس أبوتاتكا نمدهان إيرترا تقاليسو مسواتي أمس يوم هاجر مسترخبو هاجر كنبر الله كالكا تسديدكا تقوحيفكا ترشينكا سنكيلكا تايرغيبكا عبسبات النيلكا جفت نايزياني اشتيه انبابات مسل حفتنا تايبلوا والسراين دحر زي كونكي من قارن دحر زي بيلكي اين هبكنينا زبل التحساسبا كابدن قورو التحساسبا مسئنا سب كوينو سب نمردع سب مخان اخولي مخاء تقادالاي انداخبركاس وارساي منعق مندلاي منعق اياتشو ازي درباي ولدو ازي باستا ولدو ازي تقادالاي معكور روي وي مسلني استولد زي معكور روي وي مسلني تقادالاي طرحي دصو عليك وارساي ايبلكاني مندلاي ايبلكاني انتي دبلكا مسيلك تقادالاي يبل هزمتي تقادالاي تتصاويت الكامبر حنتي قبر الكان حنتي قبر الكان لو ايلوت اكان سلازي انا جن ابلع لتقادالاي كبقالي كنغركم كبقالي قلت صغيرين نغركم تقادالاي مالت حزبنا زصنته از بسباس فرح قمال حيزو زمصه ترديكم አሉ ስዋዓት بزمصሉ ናጽነት ቦሮሮ ድብል ተጋዳላይ ኤርትራለሁ እዚ አይነ خبرونينا ولا ابو አዴኻ ይኹን ማለት ያብዝ ሚዲያ አይደለ ولا ابو አዴት ይኹን ማለት እዚ ግልጽ ገይራህ ነግረኩም يس እዚ ይድግበር ደሎ يس ها أنا سي هذا أنا ود سمانة يا خوي نسي
نوحده ود إسراس كتودادرو خلوهم سي قاليهم سي نعيت مرصو مالتي أنا ود تيسعة كنسي ود سمعنايا كنسي سي مس حدا ود 10 شمونته وي ود 10 حموشته شدشته مسو تودادرون أي كونيو كخون أي كأنيو أنا ود 30 قالن ندحر كوينه ود 10 حموشته شدشته إيرتراوي السو كنبر على ويد بلانا تقادالاي نكم تقادالاي مالت إذا بس باس مالتي نفسو فتاو تقادالاي إذا قمال تقادالاي مالتي ترديكم مالو ني إساياس مخان سئينو يكونن ترديكم مالو أبلع لي حزب إيرترا تولدي نعكس لزلوهم نعكس لزلوهم السو دما انتا يلوهم مسيلكم وسوهم تقادلتي نفسهم اندحر دي عقيبكم ازيوم تولد ازيوم كطفونا بقى زودلنا يوم تولدس كطفونا سلازي انداك ازلكايو كي تباهيلو تنغيرو يبعفهم عكيبو نغيرو ومينتم تقادلتي سلازي تقادالي يحلفوك وهاب ريخمو تفلطو قلت غيرها نغركم يحلفون كوهابو ريخمو تفلطو اي وهابوني وارساي يحلفو يهبو مندلا يحلفو يهبو شموم كمان دوس علوم سرايو دي لشي ميدوس علو هبتاناتو بوتا خدمت خلها جن كمي جيرو يقاومك يفلط كمي جيرو يقنصلك يفلط تقادالاي ترديكم አለው እዚህ ተጋዳላይ ማለት ናትኩም ترديكم አለው هو አብ ገለት በልደለኻ ፈትን ገለገለት በል ከነግረካ ሲልካ ድርባይ كده አብ ግብጽ ድስው ደለው ከድ ካራዩ ስለዚህ ተጋዳላይ ከነግረካ አይ ተخبرني ካብለካ አለው ምስተጋዳላይ ከነግረኩም ርክብ ናይ ማዕኮር ደለኩም ከድኩም ማዕኮሩ ሀብዎ ነተጋዳላይ ኪዲ ማዕኮሩ ሀብዎ ኪዲ ማዕኮር ከሀብዮ يحواتنا زيوم نعشتو جن بحد الجلبية زخدن سب كدفر عين فكرني نعم لكالنا إيرترا إمباسي عب جبس عند حرالي أنت هدي يسرحو إمباسي عب جبس دلوسي أنت يسرحو كنقركا أو دلخا إيرتراوي أو زلخا إيرتراوي كنقركم عب جبس دلخم إيرتراوي عب لعليتي إمباسي كنقركم عب لعلتي إمباسي ጉዳይኩም አውዴት ዴት ውደው ትወዳ ሀብተቡ ሻይደት ዴትስ ወነቴ አምባሳደር ከቀደም እኮ ጀጋን ነው የሚነረው አቦታትኩም በዓል ማርታ ዝበሃላ እኮ ከነግረኩም አየር ዝጨዋያ እኮ አየር ጨዌን ሲኮፍ ደበላ እኮ አታከሚ አይነት ወለዶ ይሁን ተረዲካሉ ነቲ ኤምባሲ ብለካሉ ግብጽ ዘሎ yes نعاها زي تكم نعاها زي رد تردي كالو يس من أباتو تاريخ عليك وشاشا إمباسي إرتراب قرص دلو صوت هلا بهزبنا هتصوت بهزبنا كتصوت بهزبنا بنا عشتو قولوت زيمي زين بس باساتي አሸጊሮ ምን አይደለም አቦታትና እንዳበሉ ድገዱ ሰባት አለው አቦታትና የመራህት ድብሉና ሰባት አለው ብዙ ሚዲያ ጽባንጎ እንታይ አይነት ዋጋ ከምነኽፍሎም ግን ክርዶም አለው እንታይ አይነት ዋጋ ከምነኽፍሎም ክርዶም አለው ግልጽ ገሬ ይዛረባል እንታይ አይነት ዋጋ ከምነኽፍለኩም ተጸበይ ኤርትራ ከምዚ ላይ ተረፍኔ كمزي لا يتقصلنا حنت معلت الله زبورورو تبلو ودلهم ام ميدياتات بورورو تبلو ودلهم ابزي ابل الزمن اسي تلاقصو دلهم تعاني تواقعت كفلا اخن كتري اخن بلك نعي كذكراني اخن شو كذكراني زي مسكين ولدو بزي كون كتأفق كله بزي كون كهرم كله بزي كون كدفر كله هاجر كم دي بلو أبسب هاجر كوينو وين دابلا أبز السخم كن أبوتاتنا هتبلو قاليهم أبوتاتكم بلو هراي كريكم يناشو أبوتاتكم كدحنوهم كرينا شو قلت غيري الزارب أبوتاتكم كدحنوهم سي كرينا بلك كله أنا قلت غيري نجرك كله سلازي أنا جي سرحي كجمري مزدليتي مسل كسرح حزبين مدحن
زني إشتي ولدون مدحان بلكالو مسيت أنم كسرح دارج ريكمي كركم واقع خفلكمي قلت غيري زاربكم أنا واقع خفلكمي واقع نزمن قست زدقيفكم تخدوا لكم دربات واقع خنفلكم هنا يا واقع كنغفلكم هنا قلت غير خنقركم نزمن قست زي آمينكم نزمن قست زي أيودقني لكم مسو تكارت فتروا لكم سبات واقع خنفلكم هنا يا سلازي من أسيات حوات عبزيادة لهم نعيش تولدي أنا بتعميد حزن بأخو بتعمي بك أبأخم ده حسب قلت سجير خنا نقدركم أنا يحواتي أخم الصوم حماق ترخو أيدلني أنا الصوم كدفروا بحدا جلبيا استخدنا سب بتعمي ده حزنا دسمعن يا ردالج جندي كون كوين تايمو ترديكم الله كابزا هاجر زيا تفتيرنا كابزا هاجر زيا تفتيرنا نعنا زيت عدحن إرترا تفتيرا ترديكم الله نحنا قصالي كندميلا قصالي خنسوال قصالي كنسنكلنا طرح تدلينا إرترا مخا بمن دحري لكمني بس تخونه منغستي ترديكم الله بوي هذا يكون زي تولد زي ننحل هديو حماسين سرايا كولوك زي كمون مسلم اندات بحاله يبالعو اسو ግን መንበሪያ ታጣሐሉ በጣም ነው የሚያሳዝን ተደሊዮም ናይጄሪያ ይምርዓው አቦታ ደቆ እዚኦም ሓለፍቲ ተደሊዮም ናይጄሪያ ይምርዓው ገንዘቦም ሾኡን አው የገዕዝዎ ተረዲኩም አሎ እዚ ሲስተም እዚ ዘይን ፈልጦ ደይኮና ከይመስለኩም ንፈልጢና ጽቢቅና ኢና ንፈልጦ ያ በጣም ነው የሚገርም እዚ ቆሻሻ መንግስቲ ብጽ ተጋዳ ላይ እዚ ሓንተ አይኑ ሒዙ ዝመጸ ተጋዳ ላይ እዚ ፍንጉር ቆማል እዚ በስካ ተጋዳ ላይ ክብረት ድሕርጃ አይረክም በዚ ትውልድ እዚ አይረክምኒ አነ ግልጽ ገይረ ይነግረካ አይረክምኒ ክዋረድ ክነበር ይብለካሉ ካብ ደርግን ላዕሊ ነቲ ተጋዳ ላይ ናንጸልኦ ደለና እሱ ኮይኒ ድራይና ደሎ ግልጽ ገይራ ክነግረኩም እዚ ትውልድ እዚ ኣብ ሓንጎልካ ኣብ ኩሉ ነገርካ ነዚ ተጋዳ ላይ ከም ሓደ ደርግ ሕሰቦ አዴታ ከሙ ጌርካ ወሰዶ ነዚ ተጋዳ ላይ ብለካለሁ መንእሰይ ዝኾንካ ከም ዝኾነ መንእሰይ ነዚ መንግስቲ ያ እዚ ብጽ ደረጃ አይከብርኒ ብለካለሁ እንዳት ሄዲ አዋሳ ተጋዳ ላይ ክፍንገር በዝጋጣ ከነግረኩም አለ በዝጋጣሚ ተጋዳ ላይ ከመጊረ ከም ድፍንግሩ ቀሪኩም yes ዚያ ጦርነት ዚያስ ብለካለሁ ኤርትራዊ ናጽነቱ ዝረኽበላይ ኤርትራው ናብ ሃገሩ ድመለሰላ ከሙይና ክንሰርሕ ግልጽ ገይረ ክነግረኩም ዝሲልካ ዚ ጉራ አንነት ገለገለ ከተርፋለው ያ እዚ ግልጽ ገይረ ይዛረበኩም አነሚክ ግልጽነትን ደለዋ ዘረባ ይዛረባነ ግልጽነትን ደለዋ ዘረባይና ንዛረብ ተወዲያ ያክል በቃ ባርነት ኮይኑ በዚ መንግስት ዝ ባርነት ኮይኑ ህዝብና ይውዳሉ ህዝብና ይድፈራሉ አንተ ማዓልት ከይዱ ካብ ግብጽ ከውጾም አይክን ካብ ሱዳን ኤምባሲ ከውጾም አይክን ካብ ኢትዮጵያ እስር ቤት ከውጽ አይክን ከሜዳ አሉ መንግስት አለና ንብሎ ህጅ ድማ ኣብዚ ቲክቶክ ኢትዮጵያ ከደፍረና ያሞ ተለዓ ወደ ሻር መጣ ወደ እስኽ አበዲ ኻዘለኻ ያኻስኻ ከና አይ ከቡኽት ብለኒ ታይ ስለዚ ገበረት ለያ ኤርትራና አያነ ከድሕና ዋ ናዓባ ብራዘር ከም ሰብ ንሕሰብ ወይለይ መን እዩ ኣፉ ኣውጪ ከምዚ ድዛረብ ደሎ መን ኤርትራ ድሕና ድብለካ ደሎ መን እዩ እስከ ንገረኒ መን እዩ እቲ ኤርትራ ድሕን ኢሉ ኣብዚ ቲክቶክ ዝሰብክ ደሎ ሲ መን እዩ ታዋዩ ይምፃ እስከ ኣብዚያ ይምፃ
يمسا اسكبزيا عين دحنينا إرترا عين دحنانينا توديا 4 نتري دغونا مرسي كيتزارب ጉዳይ ካይኮነ አለቀ እዚህም ጉምባሃት ደቅር ጉምባሃት ከይዶም የድሕንዋ ኤርትራ የድሕንዋ ከይዶም አየ እቲ ዝገርም አቡና ዲዩ እንደይብሉ ሰብ ይሕዋቱ ዘይብሉ ሰብ ኣብ ግንባር ከላ ግጽ ይደሊ ከላ ግጽ ይዝደል ክጻወተ ላይ ይዝደል ብራዘር አየ ክንደ ጎራ ሐሰባ አለው መስይልኩም ኣብዛ ዓለም እዚያ ሰብኣይ ድኾነ ሰብ ኤርትራ ከድሕን ዝኽእል ሰብ ኣብ ደጋ ዓለም ኮይኑ መገዱ ጨርቅ ይግበረሉ እታ መንገድሲ ጨርቅ ይግበረሉ ይኺድ ኣብቲ ኤርትራ ይኺድ ከመይ ገይሩ መስዋዕት ከመይ ከምዃነት ይጣዓማ የስተማቅራ ኣብዚ ደሎ መንእሰይ ግን ኣይከይድኒ ሶሪ ብዛዕባ ሃገር ከማን ክዛረብ ኣይነ ግብሮንና በቃ ተወዲያ ብዛዕባ እዚ ኤርትራ ኣይነ ዛረቦኒና ከይትዛረብ መንእሰይ نعخا زي تخبر إيرترا تفتيرا زلا نعخا كتقوم بحكا تدلي إيرترا تريحا تفتيرا زلا برازر حسن هاو خان دحران لك أب جنبار أوصايو أب جنبار دلو حوها أوصايو بلك كالو أوصايو كي تسوى كي تسنكل كم زيادة مالي جيفتنا كبلا زنبار قوال كمو خي تخول أيه منقست دربي واكو شو تتكيمون كم صوفت دربي واي أبزد ما بعد مونيكا تصاويتهم لا رأيا تجادا لا أخبري بلو خابز مسيو زيادة تجادا لي تايكونتن مالدي حجبا أخم زيادة مالي دواز على زنبرس تجادا لي تايكونتن كبرتها اللي يعني سلازي عيا زوق أمال حزبي انت يدقبر مسيدكا ننحدو أي كبابرني ننبسو أي زامدني أي تجادا لا تزخون قل تجادا لا يحريفهم سلازي وهابو ترديكم عنه انت يدقبر دلو هيا كمزي عابت بلدن مو يخاطر كابتو يوم تقادلتي تخول عين دي بلو شورارات تنكولنياتات تنكولنياتات نو يفرطوا ونبر اودات يم دفروا دلو اب ግብጽ ሃንጎል ተተለውኩም ብዛቡኩም ተዛረብኩም ነርኩም ነት መንግስትኩም ከማን ከድኩም ሲ ምን ነገርኩም ሞኔርኩም ግን አይተነግሩን ይኹም ሐሰውት ይኹም አሚዲያ ብፍላይ ደለኹም ሰባት ለኽባጣት ይኹም አነ ድሕሪ ሕጂ ክነግረኩም ድሕሪ እዚ ክነካል ስራሕ ይሰርሕ ከሪእኩም ውድቀትኩም ኣብዚያ ሚዲያ ከሪእኩም ቢኢትዮጵያን ብለካለሁ ቢኢትዮጵያን ክትዕብለል ከም ደለካ ገብረካ ኣብዚ ትገበር ሓፍተብኻ ወዲ ሻርሙጣ بهزبخ ديت حسب ندحر كوينكا نمنجستخ عجديتكا بهزبخ حسب زيت بلون ندحر كوينكا عليك يا تودع ياكل نو ياكل أنا بتعم تتصاويركم يعني بتعم بكا ما لسي تتصاويركم كما يتصاوركم سبيلن كمان أبزع عالم زين ياكل دهرجك ياكل إثيوبيان كورو تدلي يوررو قداي كون يوررو كبلومي كيرو وررو كبلومي عليك نعنا ناسنا الرخيمنا أي برحلنا ناس نتاي مصن كمان يحيش نيرو قدم كمو تبلو نيركم على إيرترا درج نايرون بر اغليبنا نيرو كاب هاجرنا موصو ايبلنا نيرو يخم تبلو نيلكم بزد ما رايو ازي بصبا استغادا لاي دما انت يغبرالو سبيرشن سبي 10 نهاجر زتسوو سبا دما ترديكم انت يغبرالو كيدو بقى انا تطقي مالكم مو كيدو وصو يبلو اجي ذا حفتنا راي وانا بطعم يغريمن تمالي كنغركم انا نبعت مصيني كابزي علي في مسوصاخو نبعت تسمي زي غوالسي امنت منتا بك امنت منتاي نزا هاجر كتبل عين عويرا كنسا ناي حزب ኤርትራ መላገጽት ኮይና ድማ መወዳ ታሪኹም ማዩ መላገጽ ተማሊ ሓጊዞም ማዩ ናይ በሐቅ ደስ ድብል ተሓጊዘ ያዚያ ጓል እዚያ ተማሊ ግን ቀን 6 ዓመት ምጽንሐት 6 ዓመት ብራዘር 6 ዓመት በጃኹም ኤርትራውያን ክትብለና በጣም እኮ ይድገር በጣም እኮ ይድሐፍር ኣብዚ መጽኦም በዓል ሞኒካ ድማ ፍርቅ ጎኖም ኢትዮጵያውያን ነዚ ኤርትራዊ ከባልዑ መጽኦም እቲዮም አያሹ ምሳአ ድኸዱ ደቅ ዓዳ ድማ ደቅ ዓዳ ንበሎም በቦ አድያ በዲያ ይትፈለጥ ኣብዚ መጽያ እንታይ ትብለው ንሕና እኮ እዛ ጓል እዚኣ ዓዳ እንድሕር ነጊራ ክትሕገዝ እምበር ዓዳ እንድሕር ዘይነጊራ ኣይትሕገዝን እያ ስለዚ ኣነ ቲክቶከር
بعلي دوسنو إلى تزاريبا تمالي دما بتأتوا تواريدا ريهم مالو بتأتوا تواريدا شدش ميت سب إزاوي إلى تمالي شدش ميت سب نيقوما نمريخ السبورة رغتب للو إلهم إرتراوين تيوم توعيا دهونو وديا غيروما اتهاد زدلي وانجر غيروما أنا بس غيروما ريهم مويهم يفتبلوا ጎፈንድም ይበልዎ ከመወንድ ማስተዋጽ ገንዘብ ራይዎ እዚዩ ራዩ ደቃ ዓዳ ሒዛግን ተሓቢያ ኩላ ሪኹም ማዶ ደቃ ሐማሴን አይተሐግዙ ተባሂሎም ነዚያ ንሃገር ድሰንከለት ጓንስተይቲ ግፍዕ በትከባብ ተዋሂባ እሙኻ በዲያስ ሐማሴናዊተ በዲያ በቦያ ሰረውታይ ግልጽ ገሬድ ነግረኩም አና ሕሱኒ ሕጂ ደቂ ሐማሴን አይተሐግዙ ከይትኸዱ ተባሂሎ ራዩ ጥራሕ ግፍዕ ራዩ እዚ ግፍዕ ራዩ ውስናት ደቂ ሐማሴን ልቦና ደለዎም መጽኦም ሓጊዞም መብዛሕትኦም ግን በሓንቲ ጎንደራዊት ተሰቢኾም ነዛ ጓል እዚያ ባዕላ ትፈልጥ ኢሉ ንሃገር ተሰንከለት ጓል ስለዚ እዚኦም በስ ተጋዳላይ ጥራሕ ይጣበቁ ንዋርሳ ይጣበቁሉኒ ንመንደላ ይጣበቁሉኒ ግልጽ ገይረ ክነግረኩም እዚያ ድማ ዋጋ ከተኸፍለ ጽባሕ ንጎ ዋጋ ከተኸፍለ ግልጽ ዘረባ ይዛረብ ዋጋ ከተኸፍለ እዚያ ዝርስዓ ሰብ መስኪን ጥራሕ ነዚያ ድርስዓ ብራዘር መስኪን ድኾነ ሰብ ክርስዓ ይኽእል ኣነ ግን ሰኒደየ ኣነ ግን ብኮምፒውተር ሰኒደዮ ኮፍ ኣቢለዮ ኣብ ሓንቲ ዘመን ከምዚ ኢልኩም ንሰባት ትጻወቱሉ ነርኩም ተባሂሉ መጽሓፍን ክጽሓፊ ተረዲኩም አሉ እዚ ታሪኩም በስነ ስርዓት ክነግረኩም ኢና አቱም ጭፍሉቃት ተረዲኩም አሉ ሰብ ከይሕገዝ ገዛዓ ከፊታ ብዛዕባ መገያየጽ ወርቂ እዋ እዚያ ጽብቕትያ ከርፋሓት ክትበልዑ ዘይትኽእሉ ሰባሲ ወርቂ ከተማርጹ ሪናኩም ክትክደንዎን ክትከፍልዎን አይትኽእሉ ክትሪዎ ጥራይሕም ትኽእሉ እንደት ወርቂ ኣነሲ ብድኽነት ዝዓበየ ሰብ ክነግረኩም ብድኽነት ዝዓበየ ሰብ ከም ሞኒካ ርኢ ሰሚዕ ይፈልጥን ኢሎም ኣነ ምስ ነገሩኒ ብጣዕሚ የበቃ ሓዚነ ብጣዕሚ ሓዚነ ከምዛ ጓል እዚያ ህይወታ ብልሽውቲ ብገዛኣ ዝተፈንፈነት ርኢ ሰሚዕ ይፈልጥን ኣብዚ ድማ ንህዝቢ ኤርትራስ ኣርሓ ክትኮነሉ ሓሲባ ነይራ ኣዋሪድና ክዶ ሶሪ ሲስተር ተዋሪድክኮ ሰብ ጸሊኢ ክሪኺ ሰብ ቆቁር ቢድ ጸላዓክ ሕጂ ጸላዓክኒ ኣነ ክነግረኪ ሰብ ቀሲሉ ይጸላዓክ ሕጂ ራዮ ካብ ትዝነበርክዮ ደረጃ ከመይበጥ ኣቢልክ ህዝቢ ባዕሉ ይበጥ ኣቢልክ እቲ ፍትሓዊ ዝኾነ ህዝቢ ማለት እዚ ኣጃካሪ ናይ ኢሳያስ ገለመለ እዚ ተርኪም ወድም ተርኪ ኣይተሕሰቦስ እሱ ጎሓፊ እሱ ማይበላዩ أنا قلت غير خنقركم عواد بعالزي مع باليلكا بعالزي ودت أبايلكا بعالزي مونيكا إلكا خنقركا بكتكتي ناي شعبيا تكتكيت دوس يوم زيو تامنو دوزي تذكرومي ببتر تحريمومي كوسو خلو دما تنغيرومي كوسو خلو كلهم فريمومي بعد خنقركو أبقد ما أبلغ يدبلكو أنا سي مولو مرجع لنان ሙሉ መረጃ ቀጥቃጥ አይገሩ ቀጥቂጡ ኮፋ ቢልዎም ደገው ጽሁም እንደህር ተዛሪብኩም ድማ በዚ ምሕዋትኩም ክንመጽኢና ተባሂሎም መጠንቀቅ ታስተዋሃቡ ሰባትን ኩሎም ወዲያ አብዙ መጽኢነ መነዲ ሕጅ በሮሮቅ ክብለሉ ደርባይ ወድ ደርባይ ናይ ሻዕብያ በትሪ አላህ ገዲፎ መጽኢሲ አብዝና አይ ክሰብከኒ ናይኒ ሚኪ ወይ ድማ ናይ ጠጣው ከብለኒ ያ ድምሱስ በጽባጻት ሕጅም ደጋጊምና ነግረኩም ደለና ህዝቢ ኤርትራ ክነግረኩም ወኪል አይደለም ሶሪ መንግስት ይብልና نحنا حجم مس ኢትዮጵያን ክንዛረብ ከለና መንግስት ይብልና ኒና ልብል የስ መንግስት ይብልና ሽፍታ ድኾነ ሰብ ይመርሓሎ እዚ ሽፍታ ድኾነ መንግስት ድማ
كمي غيركم تتعالاليونا خنزرار مساخم فقارنياتات ينا نبلو توديا هكا إيرتراوي كمي جغنا مخانو خطري خاشو هكا توديا ازيا خدكون دلوا توديا مكنياتهم ولا حنت يعرفنا هاجرنا خنعطو يكالنا هاجرنا خنعطو يكالنا وا هاجر كنكيدين عند حريلكا إيرتراو تعطو خريكاي عبدرق غزي كموي نبرن سول كل إيرتراو كابدغز نبر يعطو ينيرو اب هاجرو يعطو نيرو هجغن ابز مصيم يفكروا لك اغليو يفكروا لك إيرترا اندحر عتي خريكاي نبلو منسي نزي دي هاجر كتدحنت صعر دلخ ها نزي تخبرك إيرتراس كتدحنا عشايتكم مرسي عشايتكم غوراح قلعه እንዳበለ አይዝበኪ ትባሃል መስላሉ እስኻ ድማ ንክትነብር ጻዓር እንበር ነዛ በስባስ ድኾነት ኤርትራ ከተድሕኒልካ መስዋዕት ኸይትፍጽም ግልጽ ገይረ ይነግረካነ ግልጽ ገይረ ተደልዮም ድሌቱ ይግበርዋ የስ ምክንያቱም በቃ አለቀ ተወዲያ ከማዓኩር ምድፋር አወዳት ስተበገሰ ማንም ሰብ ንሃገሩ ዋጋ ከፈለ ይብሉ እንደሐጅ ማንም ሰብ صفركم كيتسدو نزا هاجر زيا صفركم كيتسدو نغيركم الله صفركم كيتسدو اب غزا مصيو خمان إيرترا كندحنا بإثيوبيا كتورر عند حريلكا كيد كادحنا بلو كيد كادحنا بلو بك كيد كادحنا بلو يوناس مانيا شير بلو لناو يوناس مانيا ميكي يفلغها لبلوت نغروت يوني مانيا ميكي يفلغها بلوت يا نغرو قسقسو يوني مانيا تبل هتتو كنتوينا ابسي كنتوينا ጉድኩም ጉድ አባትኩም ከነውጻኩም ያ ደቅ ሸርሙጣ ከነውጻኩም ያ ደረች ተወዲያ ኖ በቃ አለቀ አነ ሚክባል ተረዲካለው አይኮን ኖ እዚዮም በስባሳት እዚዮም አብዚ ብዛባ ህዝቡን ከዛረቡ ደይከሉ ብዛባ አብ ኤርትራ ደሎ ቲንታ ገበሩሉ ከምዝ ገበሩሉ ከመይ አይነት ዘረባይዝ ና በህዝብ ኻደይ ተዛረብ እንድሕር ኮይንካ ንሕና ድማ ጉዳይና አይኮን وصا تزارب بليبيا زدفر دلو بزيوم جلبيا دخدانو كدفر كلو حاوي إرتراوي سلات تسمعني بزي مسيد زارب كارلو سلازي إمباسي إرترا انتا دي قبرالو انتا يسرحو سرحو انتاي كساب كندينا تسممكم كساب كندي عامل تسممكم اسكدهان كنبل تنفاسنا وصي تنفاسكم توصى عن برابزيا تنفاسنا وصي رديكم الله يا كل بكا يمرنا له هجي يمرنا له اصلياتنا إيرترا تبال هاجر اصلياتنا حجس إيرتراون خنبل كمان بتعمل بقى وشتنا سبقى فنفينايو تي كميز قدايز كمي هاجر اندات افات زيغاتات اندات افاسي قرب كسمعك هيكل قرب كسمعنا هيكل كم سب نزيغاتاتكم دمص تكونوا دي تخلوا دقفت بزلهم سلازي نعاكم تحمكم أنا ميك فلتة نعاهم تحمكم بدعم إيد فلتة كرمكم نعيد مع إثيوبيين كنقرأكم كمزي يمتحلوني كمزي ترديكم على كمزي أجيرو ميكسي مع عسيو ندابلو يوم بصبينو بلو كنقرأكم أنا قلت صغيرة كنقرأكم ما ندم إثيوبياوي سجي فلت نابزي تيك توك أنا قلت صغيرة كابيوناس مانيا جميرك نسجو أنا قلت أنكون ميك ترحي باي قلت سجيرة خنقرك أنا ترحي زياقنا أنا إيدي كهبهم كلهون عام ترديكم علو بأخومي بكالك يمسلكم بأخومي حنت معلت حنت سكند إرترا عدفيرا يفلت النيرة بأم مالتي ترديكم علو هجيقم بأخوم كدفراي زريكارد أنا ندحر تزاري بدما عمولو عالم كزوري بلك الله رأسها تدننيخا
أنا قصالي نقرأكمي قصالي يحبركمي قصالي يحبركمي نهزبكم تزاربوا بهزبكم حسبوا نزز عرق منقصت اندادقفكم جن هزبكم كتأفق اللو سقاي تبلون بلاكم ينا قصالي قنا يسمعونيهم دناقوريهم مبزعتهم عزيهم دناقوريهم بعسر شو عمت من اسي كتلاقصوا نريكم ينا يا ياكل نو ياكل يس يبلوخا مصيوم حجي ኢትዮጵያን ድምጽ ሰሚዖም መጽኦም ካለው ድምጽ ሰሚዖም መጽኦም يس ድምጽ ሰሚዓ መጽያ ኢትዮጵያ ትራያ ሃያው ናይሚ ኪ ፓወር ከሪኤካ ዶብዚ حجي ከሪኤካ ዶብዚ ብጠጠውኩም ክሸኑ ገሊኹም ብጠጠውኩም ኮስቱምኩም ከተተርክሶ ከሪኤኩም ዶብዚ ብቃዓተይ ከሪኤኩም መጽኦም ነለኹም يري يصحفوا له رايو زين كلهم نكأتهم دصعروا سباتهم زين عاوز تزقتهم مي كنتا يقاطيم كنتا يا اخوي كي نحنا فتوكم هنا ميكي نحنا نخبركم هنا ارتراي انت منقست قلنا اخوم دخونا يكون بحار كوينا نقل يومو ناتكم منقستي مسرتو دبل ما عاد سبالو بزي بسناين بحماق نقر بكلتيو مالتي يا رجال جوج زيادة ما أنا وزي إن دهر تزاري بيا بمحرنيا بلكالو كمي عينت رعد فتركمي كمي عينت نجر كمسأكمي خطر يوال قدامي تقرأين مدحاني له دسوا إرتراوك هلو يبلون عن قلت سجير خنا نقرأكم إثيوبيا أنا مدحان تبعيلو تسوا يحوات هاللون أي دقمني زيا أي تدقمني جيم أوفر من قست إرترا تتوكب بالله أمناي قداي إثيوبيا أي ملكتونيو إدو كبالله كمون لما بزيقاتاتو كحتت علو كلت نقري دلنان كلت حطوين دلوان زين كلت حطو لما وصنا الدخون حطوين قدامي عب قداي إثيوبيا أي ملكتوني أسقط إبل كالايتي بزعبا زيقاتاتو زتقفو دلو عب ليبيا يخون عب إثيوبيا يخون كمون دما عب سودان يخون عب قبص دما حجي أودات مع كورمي دفروا له يبحلالو هذه الشر طعمنا ميقرمو تمالي كزاربو إلو يوناس سديد الكالو خلو يوناس أبيلو شير بلو لين يوناس أسمع عنا بلو كنبلو هنا يوناس أبيلو يوناس شير بلو لي حنساب شير بلو لين يوناس كسمعوه بإذنكم كسمعوه شير بلو لي يوناس سوري ميكي دالي كالو بلو لي حنساب أبيلو مو نا يوناس حنساب تاريكر كسمعوه أنا حسيكم كنت زارب تاريكر ناو سديدي يالله السو بكالي التليفون كسمعناي هوديا شير بلولو اتودتي كاب قبسي انتايلو ملكت اما حلاليفو كسمعوه حنسا كسمعوه كسدممكمي بك علق شير بلولو نيوناس ميكي دالي كالو بلولو قلتفو ميكي يدالي كالو بلولي سوري شير بلولو خو انا بتيك توك يوناس عند قطر لاكلين كاله عند قطر لاكلين يوناس قلتف يوناس شير بلولي نيوناس ترى شير بلولي اب قبسي يحواتكم انتاي كم دقاطمهم كلو دلو كنقريو ابزي ارترا كورا قلمل اندابله كن ابزي نسب كتصاوتو دحاسو كن معاتيو نو كخونا يكلني سوري نعاي زي تدحن إرترا أنا كدحنا الكاي تتصبيني سوري يا تدحنني إرترا ترحي أنا كدحنا زخ الانبر زي تدحنني إرترا كدحنا الكاي تتصبه يا يونا شير بلولي ميكي دالي كالو بلولي هيلو
ዮናስ ሼር በሉለይ ሕዋት ንዮናስ ሼር በሉለይ ይደለይካ ሎሚክ ይበሉለይ ቀልጥፉ በጣም እኮ ይድገርመካ አቤሎ ዝድማ አቤሎ ዮናስ አቤሎ ምን ይሰብ ዘእቱ ደሎ ምን ሰብ የእቱሎ እታ ቪዲዮ ደላትኩም ቁጥር ሓደ እስከ ተንክፉ ላይ ሄሎ ሚኪ ከመን ሳ እግዚአብሔር ይመስገን ሰላም ዲ እታ ቪዲዮ ላትክልያ ተማሪያ እታ ቪዲዮ ቴም ኣብ ግብጽ ዘለው ሰባት ተዛረቦ ቆልዑሲ እታ ሪከርድ አላትኪ አዋይ እታ ሪከርድ እኮ ይብለኝ ግን ማሐዛ ያላ እንዲያው ብዛዕቦም ይخዛርብ ደለ ማሐዝ ኦኬ እስከ ንገርና ኣብ ግብጽ እንታይ ያ ሕጅስ እንታይ ያለው እስከ ሚኪ ብፍላይ እዚኦም ኤርትራውያን ሆኖ አላ ኩላቱም በሐጽዮርተም ስደተኛታት ታውደለውሲ እዚ ቀትር ድቅስ ውዒልካ እትለይት ምሳ ስጋው ጋሕታሲ ኮፍ ምባስ ከቋርጾ ሁሉ ተረዲኻኒ ከምሳት ይካይዳሉ ብፍላይ ከአዘም ሱዳናውያን ማለት እዩ እዘም ሱዳናውያን እንታይ ገብሩ መስለካ እሳት ምፋዓት እዮም እንታይ ገብሩ ወላ ምስተም ምስራውያን ኮይኖም ሲላተካ ከምዚ ብጎነጽ እዮም ድኸዱ ንሕና እኮ ብገንዘብና ኢና ነብር ዘለና ንስኹም ንዓናይቲ ኡድናን ይኹም ንስኹም ከምዚ እንዳወሪኻ ባእሲ ይፈጥሩ ሕጅ እቲ ነገራት ኢኻ ንሳቶም እንታይ ገብሩ ኣለዉ እቶም ሱዳናውያን ከዓ ነትዮም ኣብ ኤርትራ እቶም ኤርትራውያን ኣብኡ ደለዉ ኣሕዋትና ከዓኒ ፀቕጢ ገብሩሎም ኣለዎ ተረዲኻኒ ነትዮም ግብፃውያን ሲ እንታይ ተረዲካ ሚኪ ይፈታተንዎም ዲ ክትብል እንደለኺ ሶ ኣነስ ከምዚ ንዓይ ድርዳእንሲ ብፍላይ ሲ ሓንቲ ሲላትካ ኣብቲ ገዛ ክልተ ቆልዕት እያ እንታይ ገብሩ መስልካ እዞም ሱዳናውያን ሲ እቶም ሱዳናውያን በዓሎም እሳቶም እትናቶም ኣብኡ ደሎ ኤምባሲ ንፉዕ እዩ ተረዲካሎ ሶ እንታይ ገብሩ መስልካ ምስቶም ግብፃውያን ኮይኖም ሕጂ እንድሕር ወላ እንድሕር ኣማስዮም ወይ እንድሕር ደስ በሎም ገብሩ ሲ መሰል ኣለዎ መስለን እንተዘይተጋገ ከም ተሳድዐለትን ማለት እዩ ምስቶም ምስራውያን ኮይኖም ይበኣስ ኢላትካ ምስ ተበኣሶስ እስኹም ዶ ንዓና ተንቡርና ኢኹም ንሕና ኮኒ ብገንዘብና መንገስና እኳ እዩ ደንብረና ደሎ ኢሎም ምስኣቶም ሓደን ክልተን እዮም ድብሉ እቶም ኤርትራውያን ከመን ይሕተተሎም ንመን እዮም ከምኡ ክብሉ ወላ ሓንቲ ክገብሩ ይክእሉን እዮም ተረዲካ ሕጂ ፀቕጢ ኣብ ኤርትራውያን ማረ ፀቕጢ ገብሩ ሶም ከዓኒ ሕጂስ እቶም ኤርትራውያን ማለት እዩ እንድሕር ኣለኹም ኮይንኩም ኣብዚ እንዳሚክ ገዛ ኣነ ሓንቲ መልእኽቲ ከመሓላልፈልኩም ማለት እዩ በጃኹም ቀትሪ ድቅስ ውዒልኩም ለይቲ ኣብቲ ደገ ኣይተማስዩ እተው ብእዋኑ ገዛኹም ኣይድልዮምን እዩ ምክንያቱ ኣብዚ ዓድኻ ከይትካስ ሚኪ ቀትሪ ድቅስ ውዒልካስ ለይትስ ሙሉእ ለይትስ ኣብ ፅርግያስ እንታይ ኣምፅኦ ቁርብሲ ምሻሉ ኣብ ሃገርካ ከይትካስ ነቲ ዓዲ ክትመስል ኣለካ ንሕና እንታይ መሲልኪ ሓፍተይ ኣብዚ ሲ ኣብ ደገ ዓለም ንክንወፅእ ወይም ድማ እዚ ኩሉ ኤርትራዊ ድሽገር ደሎ በቲ መንግስቲ እዩ በቲ መንግስትና እኮ እዩ ብካልእ ከይመስለኪ ንሕና እዚ ኩሉ መከራ ንፀግብ ደለና ኤርትራውያን በቲ መንግስቲ እዩ ብካልእ ኣይኮንና ንሕዋት ሶሪ እዚ መንእሰይ እዚ ሒዝዎ ተዝኸውን እቲ መንግስቲ ኣይመወፀን ነይሩ እዚኦም ኢትዮጵያውያን ንባዕሎም ሲ ክነግረኩም ኣሕዋት እዚያ ሪያሊቲ ድዛረበኩም ኣነ ኢትዮጵያውያን መንእሰያት ከሳጉግ ርኢናዮ ሰሚዕናዮን ይፈልጥን ከም ድሌትኩም ንበሩ ይድብሎም ኣብቲ ሃገሮ ሓደ ኢትዮጵያዊ ብዛዕባ ውትድርና ይጭነቕ ገለ ይጭነቕ ኣብ ኤርትራ ግን ንክትነብር እዚያ ሚኖዋለ ሰሪሕካ ንክትመፅሲ ይፃባኣካ እዩ ንመንእሰያት ደይከውን መንግስቲ ዘለና ሶሪ መንእሰያት ዓቂቡ ተዝኸውን ነይሩ እቲ መንግስቲ ብሱዳናውያን መፃወቲ ምኾንና ብኢትዮጵያ መፃወቲ ምኾንና ብግብፃውያን መፃወቲ ኣይምኾንናን የሕዋት ነዚኦም የሕዋትና ከመይ ጌርና ንሕናሲ ደቂ 15 16 17 ዓመት ሲ ልቢ ደይቆፀሩ ዓወዳት ንምንታይ ቀትሪ ዘይደቀስኩም ቀትሪ ደይበልኩም ክንብሎም ኣይንኽእልኒ ኢና መንእሰያት እዮም ኣብዚ ንምፃእ ኣብዚ ንዛረብ መንእሰያት ከለና ዘሕለፍናዮ ህይወት ስለንዝክሮ ማለት እዩ ሕጂ ኮይንዎ ደሎ እኮ በቃ ኤርትራውሲ ክብረት የብሉን በቲ መንግስትም ፅላዓት ስለ ዘለዎ
ዋላ ኤምባሲ ኤርትራ ድሌትና ተገበርና ዮ ነቲ ኤርትራዊ መንግስት የብሎምን ኢሎም እኮ የምትጻወቱልና አይደለው ትክክል እያ ትክክል ሚካወይ ቃብዚያ ካው ከለኻሲ ይውጾም ዳነዚዮም ሰባት ዚዮም ኤምባሲ ዛአክል አብ ግብጽ ኮፊሉ ዘይረዶም ዳሞ ሐቀኛ እንድሕርኩኝ ዘይጋታቱ ደይኮን ደቅ ስለነው እንደራዮም ተጋደልቲ ባህሉ ገሊዮ ሞንተ ከመይና ነዚያ ኤርትራ ዚያ ክንዕቀባ ነህና አነ ኮዝ እኮ ይጠፊን እንደሎ በጣም ይገርም ህዝብና ረኺቦ ወደለ ሽግር ብፍላይ አደ ቆልዑሲ በቃ ገዛ ቆልዑትካ ዓጪኻሲ አስቤዛ ድኳን ከተውጪልካ ኸይትካስ ኣብ መንገዲ ተታሒስካ ኸይትካስ ደቅኻ ኣብ ገዛ ተዓጪምስ እንታይ ይኹኑ ተረዲኻኒ ሓንቲ ደቆልዓስ ጎረቤታ እንታ መሓዛይሲ ክልተ ቆልዑት ኣብ ገዛ ገዲፋሲ ከይዳ ተረዲኻን ለኻ ከይዳስ ብደገሲ የለውን ጸጥ ከም ደሎ ትፈልጥ ኣላ ተረዲኻኒ ክንደይ መንእሰይ ፈሪሑ ለ ገዛ ተዓጪሎ ክንደይ ያሎ ስራሕ ሓዋላ ደይብሉሲ ኣብ ገዛ ተዓጪስ መግቢ ደሰኣነሰብ ማለት እዩ ብሰንኪ ዝገፋ ወዲ ግፋ ማለት እዩ ተረዲካሎ حجس أسبيزا بانخ تمسألو ميكان دقا واتخاص أما قرت تحيسكاس دقا خلت بقوز عاتخاص دقا يبجوخم دقا يندابلتو بس كسمعوا دي كل يوم زيوم تردي كالو كم يجرم تسمعوا نقعبك بجها ولا تقوان قالوا ولا أنا كنقرأكم حوات أبزي عدد لكم سبعة أنا كل تمعاتكم يم دقا تعاتي ميكي كل تمعات سلسة معات سيقول عسي ودي 10 عامات ودي كل عامات عاتي خيتكاس بتأميسي مو قربابتي تليفون دويلكا تليفون أمتا بوليس تحيز ونسان وعلى تأثيرا دقاب جزع عاتيا كاتيفخ من لسه لا دواتات جوان سيت استلاء خايدي باللاسي انتي تكون دقاسي بتأميت مويتوم سي تنفاس حاج يومس هوسبيتال مسكورس جاب حجة خماسي دهاي أمتي آتيوم سي ولا حنت دهاي بالله أنت ما حزيت فلت كنتك زي حتى أنت جيرك قربلش ولا حنت هيدا دهاي دبهاي اللي أنت بلني تنقول عس أبي لو أدرشوا ما ينفلت إن أديوم جن تتحيز هيدا سو إذا بتحرق جن بس قص زي مكحوي كل عالك خلال لو مهنيات كندي من أساسي حوالات يبلغ كندي تعز أمي على مكحوي في السودان تردي كله سودان وين قلنا فعاتهم ملحس له نو ولا مسلمنا مكو تردي كله إن مسلم حوخا يتقتل يدبلو نحد اليوم كمويا دقوسا قوسو تردي كله هجي أبزي شمون تبهيرات اللونا نبلينا نمسالي صنح مو سيستر كي لكموخي أبزي كستاي كي بلوخي صنح إيش طوالي هجي انت يمثلكم حوات صنهي تنحوت ابزي شمون تبهيرات አለው ይባል እዚህም شمون تبهيرات حاولت اليوم ولا سبات ديوم كردون يكلوني هجي አይዛረቡኒ እቲ ዝገርመካሲ በቃ አይዛረቡኒ አስቀጥ የምደብሉ አስቀጥ በቃ አስቀጥ ህጂ በዚ ጉዳይ እዚ ክዛረቡ ድግቦም ሰሜም አይዛረቡኒም ከመ አይነት ሰባቴም አይዶን ተስፋ ድቆረጹ የምዚየም ደሞ ሀገር ከላቶም ኣብ ጥርጣሬ በቃ በጥርጣራ ሳብ ኤርትራ ዝነብሩ ኮይኑ ይስማዕ ካዚም ሸሞን ተበሄራ እናትና ወጪም አይዛረቡኒም ስቅይም ድብሉ ዓረብ ይኸሉም ሃደ ኢሎ ማኻ ካብዚም ሸሞን ተበሄራት ሙስሊም እንድሕር ኣብ ግብጽ ተኣሲራ ኢሎ ማኻስ ትኺሎም ይምደውጽዋ ነቲ ትግርኛ ግን ደሓሊሉ ሰብ የለን ነቲ ትግርኛ ዝሓሊሉ ሰብ የለን ራይ ወጥራ ተዓሌትነትን ባዕሉ ራይዎ በዓል ወዲ ሓጂ ከይዶም ነሮም ይበሃል ነሩ ግብጺ ነዚም ኤርትራውያን አጋፍዕዎም ይሉዎም ተመጸስ እንታይ ንፈልጥ ንሕና እንታይ ንፈልጥ ኣብዚ ቲክቶክ መሐመድ ክጸርፉም ድውዕሉ ስለዚ እስኹም ድማ ዋጋ ክፍልዎም ኢሎሞም ተኾኑስ እንታይ ንፈልጥ ንሕና ተረዲኩም አሉ እዚ ክትሓስብ ኣለካ መንእሰይ እሶም ስርሖም የሚሰርሑ ደለው በቃ እዚ ድባሃል ደለው እንበር የህዋቶም ደይኮን ዳ ደይዛረብሎም ወጪም ደይዛረብ አው ደይኮን አልሐምዱሊላህ ሰላማት አለይኩም ገለገለ እንዳበለ ስለዝረዳዳ ምሶም አይትንከፉን የምሶም እቲ ትግርኛ ግን ዓረብ አይከልኒ ቡይ ጻውቱሉ ቀዳማይ በቋንቋ የሐበሽ ይብሉ ይሆኑ እቲ መንግስት በተከዳምናቱ ናይቲ ግብጽዩ እዚምናትና ሸሞን ተበሄራ በዝድባሉ ከደምትናቱ የማው ዓረብ ስለድኸሉሶ ብድሌቶም ይወጹሶ ኣብዚ ድማ ድምጽ ኾኑ ድማ አይከሉን ብጣም ነብሰ ምትሐድስ ስምዖም ሸሞን ተበሄራት ኣለውና ኣብዚ ነብሰ ምትሐዝ ስምዖም
ዜጋታት ክንሶም ዜጋታት አይብሉና ነም ዚዮም ደቅ ትግርኛ ድብሉ አቲ እዛ እንባባ ዚያድማ ወላ አቲ አለው ጽቦ አለሁ እኮ ማለሲ አለው ክርስቲያን አለው እንዴም ግን መብዛህቶም እቲ ማጆሪቲ እንድሕርከይድክ ግን ሙስሊሚም ድበዝሑ ነትዮም ክርስቲያን ከማን እንዳአተው ደይኮን ቤተ ክርስቲያንም ደቃጽሎም እንደለው አይትፈልጥ እንዲህ አለው ቁሩብ አለው አብ ቁሩብ ግን ወላ ሓንቲ ወላ ማይኖሪቲም ወላ ሓንቲ ገብሩ አይክእሉን እጂ መብዛህቶም ሶሚም እጂ በቃ نعم سلام عليكم يبلوم عليكم سلام يبلوم تيوم عرب دخلوا تقرينيا قن عليكم سلام يلكايوم بقى سلام يلو طرح صغيب اللي يخول امو كستاي كوي بزعباني كستاي كابتا عللو ابزي ميديات ترديكم والو زيتات دما صنعوا بامو انبابا حفتنا او مالسي ام بصبوي حساب ترديكلو حميم كمسيخ كم دلخ يردأن ندي قلنا ماجوريتي تيوم مسلمين بزخون دحان سلازي عوات ازيوم شمون تبهيرات وزيهم زيقاتات اللونا ازيوم زيقاتات دما مسانا من نابرتنا يوم إلكم تحاسبون دحركوينكم وزيهم تزاربوا وزيهم دم صحابوا نهنا نمورو هزبي ارترا اب نيو دلون الزاربا لنا السوهم دما بعرب تغيلون دحركوينكم بعرب تزاربوا بعرب وزيهم ملسوا له نمنتاي زيغاتات ناس كم تقبروا من دابلكم تزاربوا تانكم تفرحوا ولا ستتقرنيا كتفالكم يخم تدلي كتفالكم تدلي يخم مالتي زي انا زي اب كم زي نقراتي بتحيد له حساب اندحر لكم اندحر بزيغاتاتكم تحاسبوا اندحر كوينكم وصيكم تزاربوا هذا ود شرمطان اي ارغيت بلنني ود بصبص اي زاچ شرمطاري ديقالا مساي كتزارب ود زا قونداف لماني وا دربات ابز مصيقه تصارف انا بهزبي يد حسب دلخو ترديكالو ود شينتي ناي كيتصحفوا لي بصباصات كيدون حواتكم ادحنو وا كنت ديوم يصلو خاي ما تازيو با تزاربوا وصيهم بزابا حزب ايرترا تحاسبوا اندحر كوينكم وصيهم تزاربوا وا عرب انداك ادكم سقاي تبدو تزاربوا لو صباحن غو ترديكم الله زت عزازب سراحي تسرحوا سقاي تبدو صبا يكونن تنكول النايز تنكولنياتا سلازخونكم يقوم سقيلكم منبر لبا ما تتخونوا نيركم وصيهم تزاربكم شمون تبهيرات ترديكم አለው ቀርጣፋት ዋ ተዛረቡጻ ወጪቃ ሃሎ በል ዋ ተማታዚው ዋ ኢለም በቃ ተخبرናዮም ስክሳ ይገብሩ ውጹ ተዛረቡ ሸሞን ተብሄራት ወጪኻ ተዛረብ ድምጽኻ ስምዕ ይህዋትካ اب ግብጽ ኤርትራን ይحواتካ اب ግብጽ ሲድፈሩ ለው ስለዚህ ድምጽ ሆነው ወጪሁም ተዛረቡ ሻአት ተብሄራት እንዳበልካ ኣብዚ አይተሐመና ክንዴ ተሐምቁ ይኹማታ ቀጻሊ በቦም ክንዛረብ ዲና ነበር ዚያ عرب تخيلوا يخون بعرب حقزونا عرب تزاربوا يخون بعرب وصيهم نتيهم قبصاويان نقروا لنا መንግስት ለይብሉ ህዝብ ይጠፋሉ ይደፈራሉ ፍጻገም ተረዲኩም አለው ካብት መንግስት እንዲ ካብ ካላ አይኮነን ካብት መንግስት እናቱ ልብዳለት ኢሳያስ የሚባል ሰው ይጠምብ ሽማግሌ ሰብ ተጻዊትላ በቃ ሰብ ተጻዊትላ እዚህ መብዛህቶም ድማ በኡክስታይድ ሆኑ ሰባት ይመስለን ባ ተዋሪና እኮ በቃ ማማሚያ
هيلو هيلو هلا بك سلام دا عندنا عم بابا دحمدو نحن እግዚአብሔር ይመስገን ከመን ለሃ عندنا نلك دحن دما يكون انتي حزبنا እንዳጠፈ አብ ሊቢያ ከሚ ገርና ጽባው አለና ህንብላቲ بابا وحق خلها هذا أسنا خاص قبل كلهم كم كريستيان أرثوذكس غير يوصلون كون يرانا بخوني كريستيان يكون ماجوريتي كريستيان ومسلمين ترى ديك الماينوريتي دخونوا دما او ترى ناشتو دخونوا وهداد دما يا كريستيان ماجوريتي مالت قروب مالت ديو اي ماجوريتي عاب مالسي بتي زباح % مسلمين بتيم ناشتو ماينوريتي اندحر كوينو ما زنا عسى مالت ماجوريتي العلي بتناي عددو حجي ماجوريتي كمربع بديو ماينوريتي دما كم حدمو بديو تردي كله اوكي تم مربع حجي تم مسلمين مايتي تم اتيم مربع مسلمين اتيم هدمو دما كريستياني يجي كردوم مالس ولا بز تحت كردوم انت حجم واسنتا مكحاوي حق خلها عندها حق زربا حزبها خطف حزبها كم زخودق بطعمي زنبع كان زبكي كان حق زربا واشنكا كوناس كحبرتسب كوينس نايمانم حبرتسب كم زي لخصو تريو خلها خبك خጭናቅ تريو خلهاس بطعمي زጨናካ ግን كل هلا زي حابرنا كساب زي تزاربنا فتح خيوب أنا نسخة تزاريب كان لحر أنا نصار كان لحر كوينه ويسخان عن صارين لحر تخيل كون كاس ولا حنت خونا كلنا حنت يدس بينات الطاقعنة ترجعني إرتراو خاص حاو كويس لو وحجس نفسنا فتينا حق زربا بطعمينا نفسنا نفوتو نحنا حجس تزاريب كان محمد بابا حتى انت هيك خون دلو وسكل قرنا عن بابا من البات I don't know نحنا بت منقستتي بقى موراد كويلو حجن ما انت يبلو له مسيلك إرتراسي كندحن علنا يبلو خلو بغبي زي اعتمالي حج كواص على زواعلت كوانستيتي إسران قلملن زور ديا ولا سلاسان قلن زوريا عينا أويرا بتمكل خالك هلا منقست إرترا ولا حنتي حجزان كيدي للإلوا بقى مسعورت كيدي نجزا خيلوا وتهدر رأي يومو كاوت ما إثيوبيا مسيا ኢትዮጵያ መጽያ ድማ ተረዲ ክሎ በስነ ስርዓት ህዝብ ከሕግዛይ ካለን 6 ዓመት ጌራ ተደርቢ ኣብዝ ቲክቶክ እቲ ህዝብ ድማ መቃቂልዋ ካብ ሰራይ ዲኽ ካብ ኮሎግዛይ ዲኽ ካብ ሐማሴን እንዳበሉ ድማ ራእይዋ ኣነ ብጣዕሚ ገሪምን ንሕዋት መጻወቱ ኮይና ራእይዋ ብሄርክ እንድሕር ዘይነጊርክና አሌትክ እንድሕር ዘይነጊርክና ሲ አይነ ሕግዘክን ኢና ተባሂላ በቲ መንግስቲ ኤርትራ ገፊዕዋ በዚ ድማ ህዝቢ ኤርትራ ገፊዕዋ ራእይ زي أقول زي أمود داتا تمالين حجزان يرنا كبابي إسرائيل شحدي قلبت حوا تاريف والو هجي أنت هيد جبر دلو أنت هيد سرح دلو أبز ميديات هاد ما أنت يبلون على حج مسيركي إيرتراس بإثيوبيا كتورر تحسب على أمه ندحنا يبلو خلو نمن أبي قدام أي نجار مستقرا يركبوا مس فانويو بعثوا مس إيرترا يكونه أبز ما تيوم أنت يبلون على مسيركي أتمنى قصة إيرترا مستقرا يتصبوا سلازخونه زراينا يتقارو آتيوسي كزاريلو نحنا دما أجوها صبوا لها بكان حزبنا أنا منقصنا أنا حجز كنبلو دلي أنا حجزني سوري أبزيع إيرترا تدحنا ندحر كوينا إيه ده حجزان ندحر تأكبن خوينا زحالي لامبر كنقركا نداسا قوقوتن تنبر إيرترا كدحنا يكلي سوري أتيوم كتحجزو تدليو احكيلو أبت جنبار سوري أبت جنبار كيكم حجزو نتقرأي لا يكون قد لا يكون سلازي كميتر يوسك عمبابا حفتنا سوري زدك هاي دلو عم ميديات هاد كتكت ديخي كمالسي إيرترا كتدحنيات خد ديخي بز قد دايزي ميك حوي حج ناتين دي خزارة بحكيدو هو تزهر بدليتك هو حج أنا ناتي خزارة بتخوين ميك حوي أنا خم عمبابا حاجرين سلمان نكتن كفلاي دلني أنا سمع أخون إندي زبهذا لوجين هو نسلا حاجري زخونة متأخذ تنكفاس لزي دلي هو تعمل خطات لازم لها تعاوميك جبر الدنيا أبي أبسويس كوينك نن خاتم برك خير أبزو خينا دامن داي ترى على أبزو تخو أبزو خينا دامن تخينا لا نابي ليه ترى كدي
ወይ خيد إرترا خيد نهزبنا زتاللو كم زعين الزرباي عن بابا حفتي زي أسي أي تجبري يعني أنا أوش تخلله أي تجبري يعني أنا فلتي أي بسنس رعات زي أسي دقة قديفكي عن بابا ني إرترا أي تعطوني زي أنا الزهرب اللي عنده ريغي ولا ودخ مسكيرو قد في ماما خيدي تبلي بلاد اللون عن بابا حسب هو ودا ينقرا له رايو ودا سكيت كتي مازر امنت منتاي ها رايوم ابد جزت ولد قول على لبامي ترديكم قالوا لبامي كيت كتي اي تخينيا اكو عن بابا ارادا اي تخينيا تينچنا تريو ديلا نابز كابي إرترا كبيرو دوص سبالوني وي ابز تشويمو دمص سبالوني كفيو كشجر كلمن كمص انت زي كوينوسي بقى مرتحينا اب صبو صوفا كوينو دزارب إرترا يراخون انا سوري اب حنت منبر كوينو تشجيره دبل إرتراوي يدري سلازي امبابا حفتي انا يتحزلي ايتخدني دح انا فلتي ايتخدني كاي عند حميك حواي نغرك هذا ميك حواي هو انا تذكركم لك الله انا تذكركم كم زحجي ان شاء الله اندحر انا تذكركم دقيقه عبيله انا تذكركم لك الله قلنا انا ابو يالن نبو كلت حواتي يالوني ودهاني كلت حواتي ابتي نوحسني إرترا إلهم دو إلهم سلزرلوس أبوي كل تحواتي سلسة تنفاس مالتي دردهاني أقود نوم دا يخو خون زلن نبري إرترا تسعرا يبلني الراي هجي صغي أبوخن يحواتكن كلتا اللوي الكنا أب جنبار مش يا ولو نسلا إيتوبيا إلهم كسوو تدليلو سوري ناين دامن سلا إيتوبيا را هاقريديا هو ما منقص نسلا تقرأينا كوينات كنكفتينا يبلوكم اللو أنت يمسكم أوكي نسلا تقرأي تخون كاس مساقال لهم نسلا تقرأي أنت يمسيلي بيد أبي حواتي كمان قطي دلو سلا إيتوبيان تقرأينو كيولش أبي نتقرأي يدلي اللو مستيوم فانو كباس يدللو منقص إرترا تالكعاتي لما أنا كدحنكم يبلالو إزقي قاي بمسارتو تردي كلو سيستر نحنان إيتوبيا تباهي مجمرة أبكل التعمد دتسوى حواتنا اللو نزيو ما يتنقرنا بعلي حج دما كهلا عيد ما نإيتوبيا وين نتغارو كندحن تباهيلو دما سبي دالولو سراويت يدالولو حجي ازسي تدقفو ديكم إرتراوي قلت سقيرنا نزارة مندو أوه وين نو انبابا نو إلالا اسخم كا ترديكم قالو ازينا كنحسب زلنا صباحا نقوكو كعرقوي ازو كله مسوعة مسيو كبدأ الرقو الشوري أنا أقول لكم كم تدحال فريقهم مونديو 9 كلا أي جزينا يا أبي هجد ما أني لكم سالسايد ما يحسب له صباح نقول ترديكم قالوا أنت يم دبها مسيركم ويحواتنا كم زي أقاتمو هيوت كفيلنا هنا جن سواءات هاي نجركم منيا كم زنا يتمالك التعامل تجبره مالتي